دار حرم ہے شہنشاہ دی تاجدار حرم ہے شہنشاہ دی تم پہ ہر دم کروڑوں درود و سلام ہو نگاہ کرم ہم پہ سلطان دی ہو نگاہ کرم ہم پہ سلطان دی تم پہ ہر دم کروڑوں درود و سلام دور رہے گر دم ڈوب جائے کہیں دور رہے گر دم ڈوب جائے کہیں کاش سہما میں میرے ماہ مبین دفن ہونے کو مل جائے تو آمین یا رب العالمین بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم اللہم ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اے پاک پروردگار عالم آئیدی عظیم و شان محفل میلاد مصطفیٰ تیرے نبی کا جشن منایا گیا جنہوں دوستان نے مسئول برادران نے محبت نال ذوق نال شوق نال ہر سال دی طرح اس سال بھی تیرے نبی دا جشن منایا یا اللہ پاک سب دی محبت قابش میں اپنی پاک اور بلند بارگاہ دے اندر شرف قبولیت فرما اے مالک گل تجھے تیری رحمت کا واسطہ تجھے تیری رحمت کا واسطہ مصطفیٰ کی ہر ادا کا واسطہ یا اللہ پاک جتنے بھی دوست احباب اپنی نیک آرزو تمنا مرادہ اپنے دل وچ لے کے بیٹھے یا اللہ پاک سب دیاں نیک تمنا آرزو پوریاں فرما اے مالک گل تجھے تیری رحمت کا واسطہ جتنے بھی مسلمان تیرے نبی دے غلام چھوٹے یا بڑے اپنے گھراں دے اندر یا کہ اسپتالاں دے اندر بیمار نے سب نو شفائے کلی صحت تندرستی والی لمبی زندگی عطا فرما اے پاک پروردگار عالم جنہیں میرے بھائیاں نے دوستاں نے عزیزاں نے یاراں نے سنگیاں نے دعا واسطے کہ یا اللہ پاک سب دیاں نیک دلی حیات تمنا مراد آرزو پوریاں فرما یا اللہ پاک مصطفیٰ کی ہر ادا کا واسطہ یا اللہ پاک جتنے بھی مسلمان تیرے نبی دے غلام موضع کشمیر دے اندر فلسطین دے اندر افغانستان دے اندر ملک شام دے اندر ملک پاکستان دے اندر جتنے بھی مسلمان ظلم و ستم دے اندر مبتلا نے یا اللہ پاک سب دے حالت اپنی خصوصی کرم نوازی عطا فرما یا اللہ پاک کشمیر دے مسلمانوں آزادی عطا فرما فلسطین دے مسلمانوں آزادی عطا فرما افغانستان دے مسلمانوں آزادی عطا فرما ملک شام دے مسلمانوں آزادی عطا فرما یا اللہ پاک ملک پاکستان دے اندر خوشحالی پیدا فرما یا اللہ پاک ہر مسلمان واپس دے اندر اتفاق سلوک محبت عطا فرما یا اللہ پاک ملک پاکستانوں دے عیشت گردی تو محفوظ فرما یا اللہ پاک ملک پاکستانوں آباد و شاد فرما اے مالک گل تجھے تیری رحمت کا واسطہ جتنے بھی مسلمان تیرے نبی دے غلام بلکہ حضرت سیدنا آدم علیہ السلام سے لے کر استم تک امت مسلمان کلمہ کو مسلمان چھوٹے یا بڑے ایمان دی حالت رخصت و رحلت کر کے تیری پاک اور بلند بارگاہ دے اندر پہنچے اے میرے مالک تمام دی کامل بخشش فرما یا اللہ پاک تجھے تیری رحمت کا واسطہ پیارے مصطفیٰ کی وسیلہ جلیلہ سے یا اللہ پاک جتنے بھی مسلمان بے اولاد نے یا اللہ پاک سب نساہل نرینہ اولاد عطا فرما اولاد والنوں اولاد غم تو محفوظ فرما اے مالک گل تجھے تیری رحمت کا واسطہ جتنے بھی مسلمان تیرے نبی دے غلام
ایمان دی حالت رخصت ہو یا اللہ پاک سب دیاں قبراں نو روشن اور منور عطا فرما اے رب کعبہ ساری زندگی اسلام دی عطا فرما جس وقت موت آئے تو خاتمہ بالایمان فرمانا اے مالک کل جو ساڑھے دلوں دے اندر شیطانی زنگ لگیا یا الہی اس نو اتار کے پیر مصطفیٰ دی سچی اور سچی غلامی عطا فرما یا اللہ پاک پنجگانہ نماز با جماعت ادا کرنے دی توفیق عطا فرما صبح سویرے اٹھ کے قرآن پاک دی تلاوت کرنے دی توفیق عطا فرما یا اللہ پاک ہر روز قرآن پاک دی زیارت کرنے دی توفیق عطا فرما یا اللہ پاک پنجگانہ نماز با جماعت ادا کرنے دی توفیق عطا فرما یا اللہ پاک جنہ دے والدین حیات میں یا اللہ پاک انہوں اس اولاد میں اپنے والدین دی فرما برداری عطا فرما جنہ دے والدین ایمان دی حالت افطار فن درخصت ہو یا اللہ پاک انہوں دی کامل بخشی فرما اے مالک کل اے میرے بزرگ حضرات نوجوان بچے بیٹھے نے یا اللہ پاک انہوں دی جوانیاں نو سلامت فرما یا اللہ پاک جو بزرگ بیٹھے نے انہوں دا سایہ ساڑھے سرہ دے قائم ہوتا فرما اے رب کعبہ قبلہ پیر فخر الدین جبان زاروی صاحب انہوں دی عمر دراز فرما یا الہ العالمین قبلہ پیر حبیب صاحب پیر ذاکر حسین سید صاحب یا اللہ پاک انہوں دی عمر دراز فرما انہوں دا سایہ ساڑھے سرہ دے قائم ہوتا فرما یا الہ العالمین تجھے تیری رحمت کا واسطہ جو مسور برادران نے یا اللہ پاک تیرے نبی دا جشن منایا یا اللہ پاک انہوں دا جشن منانا اپنی پاک اور بلند بارگاہ دے اندر شرف قبولیت فرما یا اللہ پاک جنہ دوستان نے محفل پاک دے اندر حصہ ملایا لنگر شریف دا اہتمام کیتا یا اللہ پاک سب دی محبت اور خواہش میں اپنی بارگاہ دے اندر شرف قبولیت فرما یا اللہ پاک اے بھائی الطاف ساؤنڈ والے یا اللہ پاک انہوں دے مال رزق کاروبار اور زیادی رحمتاں نازل فرما اے رب کعبہ تجھے تیری رحمت کا واسطہ جنہ دوستان نے بھی محفل پاک دے اندر اپنا اپنا حصہ شامل فرمایا ہے یا الہی تو ان اللہ علی کل شیء قدیر ہے یا اللہ تو ہر ممکن چیز تے قادر ہے یا اللہ تو تے ویکھ رہے ہیں دلوں دے حال پہ جا رہے ہیں جنہ نے محبت اور خواہش کی تھی تیرے نبی دے لنگر دے اندر محفل دے اندر یا اللہ پاک سب دے حال دے خصوصی کرم نوازی عطا فرما اے میرے مالک تجھے تیری رحمت کا واسطہ اسانچیاں گناہگار بھی کوئی نہیں تہنجیاں بخشن ہار بھی کوئی نہیں یا اللہ جیوی نال شان دے موت آئے نال ایمان دے یا الہی کرم کیجئے مصطفیٰ کے واسطے یا نبی رحم کیجئے خدا کے واسطے یا اللہ سانجیاں گناہگار بھی کوئی نہیں تہنجیاں بخشن ہار بھی کوئی نہیں یا اللہ جس وقت موت کا وقت قریب ہوئے اے میرے مالک جس وقت موت کا وقت قریب ہوئے سامنے چہرہ بدر منیر ہوئے اور زبان پہ کلمہ جاری ہو لا الہ الا اللہ محمد رسول